Slav û rêz ji we çû em çi dikin çi nakin em kê ser coğrafiyê Kurdî em kê biştexelin em kê denkin marovin û we fehm nekir cok di vîdeoya xwe dekin like bi ser vîdeo din muşareke kin ev vê vîdeo pir muhim e. فما چند تش حاضر کرن ام به هفرا بخوینن. اصول الكردية في كتاب المقدس جقواميس جقواميس كتاب المقدس جقاموسه كتاب المقدس دا ام که به چند تشتنا از کشور حوال دم یازه کرن. اف تشتنا جی تشتنا جغرافی نه در بلکی پرک جو ازانه بن. لی اما ویدیو ندن اما ارتا پر پشه دا هرن اما در باسی کتاب باش ببن. آره لگوری قاموس كتاب المقدس انه كرد اونا الميديين. تمام وين كتاب المقدس فاكن من ببينا يذكرنا الميديين نكرنا كرد. اره وعاصمة الميديين چیه؟ ميديا فهمين اهو بخوينن همه ساكن چت الامبراطوري چت المملكات چت جو ج عاصمة ميديا فا نزيكا. اره فدبي ان ميديا كانت بلاد اسيوية قديمة. اره اره بلاد پر قديمة بي پر كافن بي تقع جنوب بحر الكاسب. بحر جد مسألة دي جنوب بحر كاسب شمال علام الفارسية. علام الفارسية مملكة علام الإيرانية يعني مملكتك إيراني مازم بها و اره فشمالي و شرق جبال زاغروس. جبال زاغروس وينزونن يمتد من إيران لعراق إلى تركيا پر دريجة. اره وغرب بارسيا. بارسيا جي افجي امبراطوريوك بي باري. اره ونهاجي ام چد بيجن بعاصمة ميديارا ونسميها اليوم بلاد كردستان. باري كردستان بدو ميديا بس نهاد بيجن يعني كردستان. اره ناجي تشتي خوش دا كردستان دا دا عاصمة ماذا ميديا بأحصنتها العجيبة. أحصنة که برگیرا ده که برگیرا خو پر باش بوم پیدا شي حلب و دهاتن موتسيك بي والأرض الغنية بالثروات. اره عرضنا پر خوش ابن وقت جمعنا كو عفرين تش زيتونة ويدو برقو مشلاقي غانم داره وإلى آخره. وكانت ميديا يوم من الأيام تحكم بلاد إيران ويونان. مسؤول بدار بثروة عرضنا وون. كانوا الميديين معروفين بحسن المعاملة لكل الناس في المنطقة. أره دبي كرمونجي پر يعني معروف بين مشهور بين ناس بين ده معاملة ده معاملة ده بإنسان را بشر را بهر کس يعني عجر تجم گند یا منطقة يعني ده پر خوش بين. أره ومتسامحين پر متسامح جي بين جه خلقی را نه انسان حقودنه دل پاکنه وشته چه بین کرمانج دل پاکن باور تاریخ ها و کشتار اول دم تاریخ ده از مشکری کرمانج متسامحه. کرمانج معاملات خوب گیاره آنها پاک و خوش نه یکی حقوده. ولهم حسن الضيافة. ضيافة دغه یک تجم تا قهوه که چای که دیه یا تا فواکه یا حلویاته. اره یا اره انسان وچتی یا کات اون که و ضیافه ددنه یا بخواه یا مشکله و دی نه ناشی ضیافه تشتكي پر مزنه مشکله. ولا زال عندهم هذه الصفة وحتى نكاشي تبي في صفاته هاي خود دغري. اره یک تجمع مال ام که الا جرا تشتكي چيكن الا فخ الا جي بخو. اره ناخه و ناخه فهمه ببن مشكلة هاي جماعة حزنو كي دارنو كي يعني وانو كي ففي فيديو هونو كي مكاش ورا عجلات شيكم دار بكب. اره ف تشكي دراسة پر دخوازه لأنه بيتشتنو گرک مرا پرساكه إن شاء الله نكو فيديو دنجي بيكون هم ارتق درباسي كتاب المقدس ببن نكو عبش قاموسه بي فمي درباس ببن ارتق ساكن جنات لكو دربي وإلى آخر يوم تشتي جاول نادن. ففي فيديو مشاركة كن ولايك ودار وصحته وجو خوش.